እዚ ካብ ሰነዳት ውሽጢ ሃገር ተሞርኪስና ዘዳለና ትሕዝቶ ንኹሉ ኤርትራዊ ኣዝዩ ኣገዳሲ ስለ ዝኾነ ክትከታተሉና ብኽብሪ ንዕድመኩም ነዚ ትሕዝቶና እዚ ካልኦት ኤርትራውያንን ጉድሳትን ምእንቲ ክበጽሖም ብወገንኩም ሼርን ላይክን ክትገብርዎ ነዛ ቻነልና ድማ ክሳብ ሕጂ ሳብስክራይብ ዘይገበርኩም ሳብስክራይብ ብምግባር ክትተሓጋገዙና ብትሕትና ንላበወኩም ሕጂ ናብቲ ዘዳለናዮ ካልኣይ ክፋል ትሕዝቶ ንሰግር ኣለና ሰናይ ምክትታል ኢጣልያ ኣብ ቁርደት ከዓርዱን ከለዉ ወተሃደራት እንግሊዝ ድማ በንጻሮም ካብ ኬሩ ክሳብ ኣፍ ደገ ኣቁርደት በጺሖም ነበሮም ብድሕርዚ እንታይ ሰዓበይ ዝብል ቀጺልና ነቕርበልኩም ብ28 ጥሪ ምብራqaዊ ሸነኽ ኮከን ዝደየበ ህንዳዊ ሓይሊ ብሪጣንያ ክሳብ ዕለት 30 ጥሪ ተሪር ናይ ምርብራብ ውግእ ኣካየደ እዚ ኣብ 1941 ዓመተ ምህረት ምዃኑ እዩ ብ30 ጥሪ ግን ካልእ ሓይሊ እንግሊዝ ኣብ ምብራqaዊ ብራኸታት ኮከን ምስ ነኸሰ ብታንክታት ዝተሰንያ ተወሰኽቲ ሓይልታት ብመንጎ ኮከንን ለቓታትን ብምትርጋእን ብሰሜናዊ ሸነኽ ሩባ ባርካ ጎቦታትን ኩጀታትን ብምኽላልን ሓለዋ ድሕሪትን ከቢድ ብረትን ጣልያን ደምሰሳ ኢጣልያዊ ሎረንሲኒ ነቲ ኣዝዩ ተኣማሚንሉ ዝነበረ ምኩር ብርጌድ እኳ ከይተጠቕመሉ ስዕረት ሰራዊቱ ተዓዘበ ከም ኩሎም ኣዘዝቲ ኩናት ኢጣልያ ኣብ ሰሜን ኣፍሪቃ ይኹኑ ኣብ በዓል ኬሩ ብቕልጣፈን ተዓጻጻፍነትን ሰራዊት ብሪጣንያ ፈዘዘ ሰራዊቱ ድማ 1000 ምሩኻት 43 ከቢድ ብረትን 14 ዝተቃጸላ ታንክታትን ራሕሪሑ ሃደመን ተበታተነን ኣቁርደት ብሓደ ለካቲት 1941 ድማ ተታሕዘት ጣልያንን ናሃደሙ ንቢንቶ እንገር ነፍሪሶም ከብዲ ሩባ ባርካ ፈንጂ ስለ ዝዘርኡሉ ሰራዊት እንግሊዝ 8 ሰዓታት ተደናጎየ ጣልያን ኣብ ከረን ንኸዓርዱ ግዜ ረኸቦም ንጽባሐይቱ 2 ለካቲት 1941 ዓመተ ምህረት እታ ብ8000 ወተሃደራትን 32 ከቢድ ብረትን ትሕሎ ዝነበረት ባረንቱውን ናብ ብሪጣንያ ወደቐት ወተሃደራታ ተበታቲኖምን ምስቶም ካብ ኦም ሓጀርን ወልቃይትን ዝሃደሙ ተጸምቢሮምን መገዲ ዓረዛ ሒዞም ዓዲ ወግሪ ወይ ብበዓል ወልቃይት መገዲ ዓድዋ ተራእዩ ኣብ ውሽጢ 2 ቅነጥራይ ኢጣልያ 6000 ወተሃደራት 26 ታንክታትን 400 መካይንን ከሰረት ካብዞም 6000 ወተሃደራት ቶም ዝበዝሑ ኢዶም ዝሃቡ ኤርትራውያን ነበሮም ከረን ጽንዕቲ ዕርድያ ዝነበረት ብዘይካ ጽርግያ ጥንቁልሓስ ሰራዊትን ተሽከርከርትን ሒዝካ እትድይበሉ ካልእ መገዲ የልቦን ሰራዊት ኢጣልያ ካብ አንተለቂቁ ንኤርትራ ጥራይ ዘይኮነ ንመላእ ናይ ምብራቕ ኣፍሪቃ ግዛኣታቱ ከም ዘጥፍኦ ፍጹም ኣይተሰወሮን ስለዚ ባረንቱ ዝተታሕዘትላ እሞ እንግሊዝ ፈንጅታት ባርካ ከኣልዩን ድልድል ከዕርዩን ዝወዓሉላ መዓልቲ ንጽርግያ ጥንቁልሓስ ዳርጋ ካብ ፍርቁ ዓፀዎም ነዚ ንምግባር ጥቓ 200 ሜትሮ ዝንውሓቱ ጎቦ ብሚናታት ብምፍራስ ነቲ ጽርግያ ብሓመድ ኣኻውሕን ኮረትን ደበዮም ሰራዊት ብሪጣንያ ዝሓልፈሉ መገዲ ስለ ዝተዓጽወ ታሕቲ ኣብቲ ጐላጉል በዓል ግላስን በጉን ተዓግተ ካብ መዓልታት ውግእ ኣቁርደት ጀሚሮም ጣልያን ካብ ኣዲስ ኣበባ ከይተረፈ ሓይልታት ብምምጻእ ንኸረን ከደልድልዋ ቀነዩ ሓይልታት ብሪጣንያ ብገደልን ኣኻውሕን ስንጭሮታትን ከረን እኳ እንተሰንበዱ ቀልጢፎም ኣብ ደቡባዊ ምብራቕ ከረን ልዕልቲ ተቐኒትዋ ዝሓልፍ መገዲ ባቡር ከረን ኣቁርደት ንእትርከብ እምባ ሰንኪል ንኽሕዙ ክድይብዋ ፈተኑ ካብኡ ተደፊኦም ስለ ዝወረዱ ግን ትሕቲኣ ናብ ዘላ ሓንቲ ተረተር ተዓቕቡ ነዚኣ ካሜሮን ሪጅ ሰመይዋ ብስም ካሜሮን ዝፍለጥ ሓይሊ ስለ ዝሓዛ ኣብ ዝቕጽል መዓልታት ካብ ሰንኪል ሰሜን ንዝርከብ ተረተር ኢሽዲራን ሳርባራን በጽዋዋዕ እንግሊዛውያን ብሪክስ ፒክ ዝበሃል ተፈቲኑ ኩሉ ዝዓይነቱ ብረት ኢጣልያ ይወድቆ ስለ ዝነበረ ግን ኣይሰለጦምን ካብ ጽርግያ ኣቁርደት ከረን ንየማን ዝርከብ ቦታታትውን ብሸነኽ ዶሎኽ ሮዲኽ ብወገን ሩባ በጉ ኸዓ ንላዕሊ ንበዓል ጽላለን ፈለስታኹን ዝተፈተነ መጥቃዕትውን ድሕሪ ናይ መዓልታት ምርብራብ ዘፍበለ ከም ብሓድሽ ብ11 ለካቲት ሰንክሊን ሳርባራን ብሪግስፒክ ተፈተና
سراويت بريطانيا جن دخامن تمأمين أزي خفقه تزبزح اتكن سنكن أمم للاس لستوسنغا اتتواقع حيلي قوبو ديبو زيد معكونا بعصر تخلت تلكاتيت سراويت بريطانيا نخرن بقليلو حزاقن زي كونا تردأ أمني عصر تمعلتات وقع نخبابي أراويت مالت كاميرون ريج ترايو كحسكي إلوم كساب زخونا زخون مبار نتاتباتيا أدلدلو نخحز بموسان زقاميلو بزعبا خرن كحاسب نقزيو أعرفه سراويت بريطانيا نزي نعرف تقزي سراويت بريطانيا بوزح مقدي تتقمالهم بقدامنت طاليان كاب عرزان من دفران حاجز من انت خيرقبو تقوايوخ عقت وي من قصقاس كي قبر كفرارح زغ الحيلي اب كبابي كلتياتن كتماتا تقمتم اتقندي نايت سومونتي سراحقن ناي نفر تخوينات بريطانيا برراتات كونه اب لعلتي بغض عالنت زكايدو زنبرا دبداب معرفو نفرت طاليان اب اسمرا قرعن مقلن سعوق منشورات ناي مدر باي زمتاون اكايدا ات زمتاتي ادمعي نيرو يبلو ترختي بريطانيا مخنياتو اما فارق ورحلة كاتي تراي حدشحن حموشتميتن واتهادرات إيطاليا إدوم هابوم كابزياتهم اتوم حدشح كابتابي ارتراوان زقومت مبل 11 برجيد نبروم اتوحزي مليسو أورح مقابيت كم زنهارون ينقريم إذن نخونن كله اتب سمين ززمز زنبره سراويت إنجليزون نسحل يسنطقاني ريو إذي بحد هنداو برجيدن دك اجادن فرنساويانن زركبو فرنساو حيلن زقوم نبره زياتهم كابورت السودان بمركب توقعيزهم مريد بحر مرقاس دوب صغيروم بتشعت تلكاتيت نقارورا حزوام دحر قرم معلتات اب كبكب زنبره حلو ادم سيسوم بمحلاف بحد مقابيت شحنت شعات 240 حدن نمسحلي تقصاصروام بزدما سراويت بريطانيا نخرن بسمين نمسوا عدما بسمينو معراب كتقعلو زخل وصان بوتاتات حزه طاليان من ايتزانين كما تما بيغا مدر إثيوبيا حيلتات سحيبهم أبكرن تراي 23 شيح عطق سراويت كم زهلوهم قبروم سراويت إنجليز دما كله 13 شيح عطق واتهادرن أزدي بوزح استفلالي زعينتو كبيت برتن قمرا كوينات كرن بعصرت حمشت مقابيت سعشوعت نقوه جميروم سراويت بريطانيا مجمرتا نسانكلين سمعنا ناتقعوم كفال سمعنا حزو منبار أفسان كيلجن أي كالون كالو أتربا سجيروم تنقل لحاسكو قوصاصرو زي تقربو نيرام طاليان نقومولو تيقولا قولن رباطاتن سلزا آسرو لغن محلف زبهالاي نبرن أبلع لزي إنجليزاويان صحاين موقتن مخالسي إنوم زلحات حد كبلو وعالوم نصبحيتو نقوه 16 مقابيت شحنت شعات 240 حدن حادة دلدل حيلي نتي أبشنخ معراب قلقلت تنقل حزركب فورتو دولوخ ردوخ أتكعو بفتنة حزون والتهدرات طاليان مارخن بعصر شوعات مقابيت كال حيلي أقرو بمسعبن كينو بمخادن نفلسطاخون زبانن تعدكن أبزد ما نعسرت معالتات وقت خايدة إنجليزاوان دما أتكولوم دحرزي أزي مرير كينات كمستخايديو بغلتي شنخ زنقر اتي اب اجري فلسطاخون زبانن زنبره بريطانيا وحيل تراي شمون تغزي كمستهاجمه يزنتوم بغلتي شنخ ماليا زي بلو بومباتات كاب عبيت مدافع زنبه إيطالياوي لورنسيني تتأنبسا سهرا اب تدبداب موته حيلتات بريطانيا بزح يسقومن جن ندلو خرودوخ اب إيدوم أطرفوا لعلو خلو سانكيل كفأتهم بزحات أزدست زركبوم واتهادرات إنجليزكا أبقو تفيهم يوم مسراويت بريطانيا حانت مرات إزخفلكا خفيلكا بسرقيات انقل لحاس مترقا أمو نتي أفرقو زنبري كومرا حمد خوحي مسراق نبرم نبريطانياوي جنرال بلاس زتبابعو نقراتون نبرا حادة طاليان أزيم تحاسيوم كمز نبرو يفلت نبرا دحار كمز ترقاقصة كسابتا مدرختيا حدشحن حدا 235 موتاتن كلتشحن 300 قصلاتن كثيرم نبروم قبل عدزيهم قطر مرخاتن زسلومن إيطالياوين حدشح بسحي نبرم زياتهم أبي السراويت إنجليز زاتو يوم اتوم
عودوق رحرحهم نعدهم زهادهم إرتراويان كالوتن أزيم ستعصف قطر سلزنبرهم نتزنبرا حيل الطاليان دما كاب 30 كسب 4 مئتاويت أنقل كيلو نيرو يبهاليوم إرتراويان يقدوم يوم نيروم نحنا دمينا كوان تنبرنا يبلو ناشعو صحفتي طاليان جن دنينو نبرام بدحرزس حنت قلعة تريفاز نبرت اتا قلع كرن محازن نسراوي طاليان مدمساسن نبره ازخه كما يتقايده اسران حموشتن مقابيت شحنت شعات تميتن 41 عام تمرت وقحتا ساعات 44 حموشتن مالت حموشتن ربع قدل ناينقو ناي موداتا 0 ساعات كونت ابتا شنق معراب قلقلت تنقل لحاسد تر قلريا بابور مدري تحابيز نبره هنداو اقار برقيد نبت حلوم قون ترقيا تنقل لحاس وردمو نقول قدمي تسانها تراريقو ملوء بطولانن مورتراتون مس ازازي ماريقو أغافادوس كينوتز فرست ترجع بتصحم زنا هون كله اتي أب فورتو دولغرودوخ زنبر حيلي نمعراب قصو بموروار نتي كابز فرست ترجع ندبوب حلواز نبر حيل طاليان الجسو مرقص اجري رخبام سراوي طاليان سرمقعت فتينوم مخان ابيوم إذا مسكونه ميناتات زصعنا تانكتات أبالات هندسة أخدتلن تخيلن بتترجع ديبامو نتز تدبي خفال ناي مسراق عمامن جمرا علت 26 مقابيت مشت سرقا تقفتم أزاز سراويت إيطاليا فروسكي كابكرن قدم مهدامو أب منغوزوم دحريت قديفنيام إنخي زلنا 3 شحموتات نخرن كساب النملس زحلونا حدا جنرالن حموشته لعلوت مقنتاتن يركبوهم بمبال سراويتو كابكرن نخزلق أزازم سراويت بريطانياون كم حسوم تهاريمين يروم زمتتات أبيسينيا زبهال مصحف كاب كله نايت اوانتي وقعات مبرق أفريكا وقع كرن اتزيادة دماون وسانن كم زنبرا يزغلص اتنكلته بهنداوان زقوما كفالات سراويت راي نا انجليز كاب 4000 كساب 5000 وتهدراتن اطفينين حنتين مالت رابعي كفل سراويت استا 3000 سراويت كسرت ترف سراويت إيطاليا تسعيرون مورالو تسيرون عتكليزان تأكبمو كاب إثيوبيا مزموصو حقاز حيلي أب هبرنقان ترتر دنبزانن ككلاخل فتنام اتفتنقن كونتيو زنبرام بسلاسان حدن مقابيت سراويت بريطانيا مزديبو كالتيفو سراويت إيطاليا تنبركغن تبتاتنن أمونغو سراويت بريطانيان أسمران زقوم زقون حيل دما أين بران بحدا ميازيا شحنت شعات 241 عام تمرت حنتي سعدا بانديرا التنبلبل نيشتو مكينا أنجها بشنخ أسمرا نعت كليزان مصت كابا أبون مارينوني زبهالو إيطالياوي باباس كاثوليكاويت بيتكريستيان إرترا زركبوم إيطالياوان سلسلطان وردمو نسمرا بسلام كركبو كم زموصو حبروم شعو معالتي سرايت بريطانيا بقطرو أسمرا أتوى وقعنا يبقعن مخنياتو طاليان 10,000 وتهدرات شوعات مراكب وقن 7 كبيد براتن حيزوم قنا أباس عريدوم نوروم كابتن مراكب حانتي بحيل بحر بريطانيا أبكب أباس تحيلاني ريام أبورت سودان زدبره ندادي إنجليز كاكاتلا خاستلاكا 4 مراكب إيطاليا حيل بحري بريطانيا نتنكل التون بسلسة ميازيا أتحلن تنزدحنا كلتا خالو دما أب جدا تعقبا أما لا غيح بحري تريفا زنبرا كلتا مراقب إيطالياون كانال سويز كتكعا مستلاكا توقعين بوت أحلا أباس زنبرا إيطالياوي أزاز حيل بحري أدميرال بوناتي أبتو ودب عارفا زنبرا 10 سويل مراكب نخلوتي معشاقئنن كريناتن كاكاتلون كعنوان كابروما تأزاز مصام فتينو نيرو جن جزيز رخبا يمثلن مغنياتو أم نفاسيتن كالوبوتاتاتن زنبرا تقاومت آليان تحسو
باصع استتصقع حيل إنجليز مستي بجماجم بحري زقرد زنبرة مسنيتو تراخبومو نمسوا أخببوا شمون تميازيا شحنت شعات ميتن 40 حدن دما أبستغير قطم تقاومو إيطاليا ملو بملو تسبره بتعلى تتغى باصع بسراويت إنجليز تتعزت أدميرال بوناتي بجننت كما رغي دلينيرو كمر آيا إيطالياوي كبرون انبيتون بريطانيان شاملو أبركو صبر انتفتنجن تلويات راي أبيت تومو تبساچو نبت بحري دربيام توم زحزوو وتهدرت بريطانيا بينو أب جمجم بحري كتكز تصنحهم نساتهم دما نتا شاملاوتيوم ناب نبور قرص عمليسوم أبيت صحفة عزازيوم نختن تلتل كارتوم لا أخوا إرتراويت عصب صنيحة بعصرت حد سنة شحنت شعات 240 حدن عام تمرتيا أب إيد بريطانيا زأتوت نايبونتي التحزا يخون نايتوم أب كيرو بفرس هاجمو والتهدرات قداي مرأيا نايبادون نتن جهراوت أباين سعرت فاشيست إيطاليا غمزرئي إنجليزاوان ترختي إزارو بيوم كل ملو طاليان سوسان حموشتن بوت أولونيتاتيوم أب إرترات راي أطفئهم 40 والتهدراتومن 300 ببعينو تخبيد براتن تماريخوهم بعسرتتات شحز قصرو عساكر رحريحهم كا نناب عدوم تمليسوم سراويت إنجليز كاب كسلا نخرن أبز مرشلا سامن تتراي حانتي اسكوادرون نفرتي إنجليز 7 نفر توق طاليان أعنوت بزيكاتي 10 والتهدرات عزو موارح أب غوندر زتكلا جنرال نازي خالق كندتي زسق حيل إيطاليا سلزي نبرنبار قعزو سراويت بريطانيا ناب إثيوبيا بزح انقفات أينبرون وعلن حديرنكا سوماليان إثيوبيانون بسراويت إنجليز كاب إيد إيطاليا تلاغقا منقست بريطانيا دما أب إرترا حادة والتهدراو من محدار مسرته سراويت إنجليز عتكليزان مسبصحي أبس مراز أدمو كلتا بطولن طاليان نبروم إنجليزاو جنرال بلات زخون عقرقرس لزيدلي تغلاطيفو والتهدراتو بمسدات نتا ختما تقصاصير وايم شعو زركبو خمس قلصو اتي أتأتاتوا سلماون سلاحتاون نبرام سراحو علم ستفردسو تقمات أسمرا حدستو والتهدراتن بشانق تساقام تسرقيا ززورا مكاينن مسرعي تراي إنجليز أسمرا مئتاو فلتوم هزب اسمراغن بحقي تحقيسون دبيلون زليلون نبرا كاب كلو أب أفريقا استرائي عينتات مجزاتي ناي طاليان زدحر نيرو مبال جيغا يكونان طاليان نهزب إرترا بحيل براتن كان مسكتن تراي زيكونه كاب زمناو تمرتن تكنولوجين كونايلو بمحرم أوشت دوبات إرترا عاسيون كاب عالم نتيلونيو كغوزو زفتنام نتي أم جمار جزاتو أبستفلالي قرنعات إرترا زترائي أبياتات نا إرتراوان بحيلو كوان تدقصو بفلاي دحرم اللعال دقيات بهتا حاقوسجن أب قديات تزبي بغطتا إيدو خيطوه بما قد أموناتو زنوبورو مسافنتن نايت سطتا حيلتاتون كابلا علي مجزائيو مريتو زنبرام قبري كساب زأكبه نعسكرنان عيون زخون قلبتي إرتراوان كساب زرخبه سطتاون كساب ستخبرولو بزعب خالق كندتي زشاقل زنبرا يمثلن زميلازي هزبي نمدنقار أمين بحالاين تجزائين نمقبارو زحلنا قوان تنبره بتجزاء تتعليان زوت انوطراي زخيدا نبرن مخنياتو بقدامنت تهزبي وصائي كابدليت جزاءتو انتس بفحترترو انتس انا تمخلي نتبوغ عز تحرمو فلتاتن طبابن تبلاحيتو كم مقسامو عدي اي وعلن لعلزقن اتخاب جزاءتي يخون كبهلتاتو من علماوي زمدناتاتو من تنتسيلكا أمناي كرمن نوابروخان بهلتات كان موسان ألوتاو ترايو نيرون مبالا يدفرن مغنياتو اتتنتسلو هزبي إرترا ناي كدم ياتاتاتو من محدراوي سرعاتو حقاقاتون أقباباتون بفلايكا زصنحو هايمانوتون ناي حد زمدناتاتون كوتا نبومولوتي حدنتو عاقيون غمرش زقالو لمدتاتون كبرتاتون نخعقب أخيل ويوم لمدتاتون كبرتاتون دما كاب حسب مجزات طاليان عقبة كوينمو قبهالي كال
ኤርትራውያን እምበኣር ኣብ ትሕቲ ኢጣልያ ከም ሃገር ክጥርነፉን ሃገራውነቶም ከማዕብሉን እንከለዉ ዝጸንሐ ባህልታቶምን ልምድታቶምን ብምሻጥ ኣይነበረን። እዚ ገዛእቲ ጣልያን ዘይሓሰብዎ ረቑሕ ይመስለና። ኤርትራውያን ግን ብፍላይ ነቲ ቅድሚ ምምጻእ ፋሽስትነት ዝነበረ ናይ መግዛእቲ ሕሰም ንኽጻወርዎ ኣኽኢልዎም እዩ። ምምጻእ ፋሽስትነት ግን ነዚ እውን ፈጺሙ ቀየሮም። ስርዓት ኣፓርታይድ ምስ ደቡብ ኣፍሪቃ ይተኣሳሰር እምበር ኣብ 1930ታት ኣብ ከተማታት ኤርትራ ተጀሚሩ ምባል ካብ ሓቂ ዝረሓቐ ኣይከውንን። ሕብሪ ቆርበት ደቂ ሰብ ዝመሰረቱ ኣዝዩ ሕሱምን ፈላላይን ሜላ ፋሽስትነት ንህዝቢ ኤርትራ ኣሳቒይዎ እዩ። ዘይተተንከፈ መዳይ ናይ ህይወቱ ነይሩ ክበሃል ኣይከኣልን። ኩሉ መንነቱ፣ ታሪኹ፣ ባህልታቱን እምነታቱን ስለዝተነኸፈ ኸኣ ልቡ ብጽልኢ ጣልያን መሊኡ ነበረ። ኩሉ ትጃህራን ልዕልነትን ፋሽስቲ ኢጣልያ ኣብ ቅድሚ ሰራዊት ብሪጣንያ ፈርከሽከሽ ክብል ምስ ተዓዘበ ድማ ነቲ ሰሪጹ ዝነበረ ጽልኢ ንዕቐት ክውሰኾ ግድነት ኮነ። እንግሊዝ ንኢጣልያ ስዒሩ ምልእቲ ኤርትራ ተቖጻጽራ። ብድሕሪ ዝኸ ከምቲ ዝተማባጽዖ ንኤርትራውያን ናጽነቶም ሃቦም ዶ? ምምሕዳር ብሪጣንያ ኣብ ኤርትራ ምስ ተተኽለ መብጻዕታቱ ዘለዓዓሎ ተስፋ ህዝቢ ኣዝዩ ገንፈለ። እዚ ግን ካብ ተስፋ ዝሓልፍ ኣይነበረን። ምኽንያቱ ሰራዊት ብሪጣንያ ኣስመራ ዝኣተወላ ሰሙን ናይ ኪዳን ሓይልታት ኣብ ሊብያ ዓብ ስዕረት የጋጥሞም ነበረ። እዚ ዓወት እዚ ንሓይልታት ኣክሲስ ጥራይ ዘይኮነ ነቶም ኣብ ኤርትራ ተሳዒሮም ኣብ ራዕዲ ሰጢሞም ዝነበሩ ኣስታት 70,000 ኢጣልያውያን ዓብ ተስፋ ሃቦም። ናይ እንግሊዝ ትሕዞ ንኤርትራ ነዊሕ ከይጸንሐ ክወድቕ እሞ ኢጣልያ ግዝኣታ ንኽትመልስ ሃንቀው ክብሉ ኸኣ ጀመሩ። ፍኒሕኒሕ ናይ ምባል ኣንፈት እውን ኣርኣዩ። ሕልሚ እኳ እንተነበረ እንግሊዝ ነዚ ተኽእሎ እዚ ንምድኻም ስልጣኑ ንምድልዳልን ሕርቃን ኢጣልያውያን ንምህዳእን ተቐላጢፉ ኩነታት መነባብሮኦም ኣብ ምምሕያሽ ኣድሂቦም። ኩናት ንጣልያን ጥራይ ዘይኮነ ንማእታ ሽሓት ኤርትራውያን እውን ብዘይ መዐንገሊ ደርቢዎም ስለ ዝነበረ ኣስመራ ብጻዕቐ ህዝቢ ቀንበይበይ ኢላ ነበረት። ኣስታት 140,000 ኤርትራውያን ነስመራ ዓቕላ ኣጽበቡላ። ኩናት ዘዘኽተሞም ቈልዑ ኣብ ጽርግያታት ተፈነዉ። መግቢ፣ ሕክምና፣ ማይ እውን ከይተረፈ ኣዝዩ ብምውሓዱ ህዝቢ ጥሜትን ሕማምናን ጽላለዎ። መስፈሪ ዝኸውን ገዛውቲ እውን ፍጹም ወሓደ። ተቐባሊ ናይ ዝኣድራዕ እዚ እቲ በቐደሙ እውን ኣብ ድኽነት ዝነበረ ኤርትራ ኹነሱ እምበኣር እንግሊዝ ሽግር ኢጣልያውያን ኣብ ኤርትራ ዝነበሩ ኣብ ምፍትሑን ፖለቲካዊ ቦትኡ ኣብ ምጥጣሕን ዝኣተወ። ኢጣልያውያን በቲ ጻዕቐ ህዝቢ ምእንቲ ኣብ ሕማም ከይወድቁ ድማዩ በሽሓት ናብ ካልኦት ከተማታት ከም ዝጉዕዙን ኣብ ዝመቸየ ኣከባቢታት ከም ዝነብሩን ዝተገብረ። ብውግእ ዝዓነወ ገዛውቲ ንኽዕረየሎም መሃንድሳት ተጠልቡ። ማይ ምእንቲ ኸይስእኑ ኣገልግሎት ማይ ሰፍሐ። ቡምባታቶም ከኣ ተዓረየሎም። ዝነብሩሉ ኣከባቢ ምእንቲ ክጸፍፍ ሓደ ፍሉይ ኣሃዱ ሮያል ኣርሚ ሜዲካል ኮር ቆይሙ ኣገልግሎቱ ኣወፌን ናይ ጽሬት ሕጋጋት ኣውፅአን። በቐደሙ ኣብ ግዜ ግዝኣቶም ኢጣልያውያን ዝነብሩሉ ካብቲ ናይ ሓበሻ ዝተፈልየ ስለ ዝነበረ መስመራ ምስ እንርኢ እዚ ኹሉ ኣገልግሎታት ካብ ኮምቡሽታቶ፣ ገዛባንዳ ጣልያን፣ ፓራዲዞ፣ ካምፖ ፖሎ ወዘተ ዝሓልፍ ኣይነበረን። ኣባሻውል፣ ዕዳጋ ሐሙስ፣ ገዛ ብርሃኑ፣ ሓድሽ ዓዲ፣ ኣኽርያ፣ ገዛባንዳ ሓበሻ ወዘተ ኸኣ ካብዚ ሓለፋታት እዚ ወፃኢ ነበረ። እዚ ኸይኣክል ሽቕለት ንዝሰኣኑን ዝበተኹን ኢጣልያውያን መዝጊቡ እንግሊዝ ካብ ግምጃታቱ ናይ ረድኤት ገንዘብ ለገሰሎም። እንግሊዝ ብስም ናይ ኪዳን ሓይልታት እዩ ንኤርትራ ዝሓዛ። ኣብቲ ቀዳማይ ዓመት ከኣ ወግዓዊ ስም ናይቲ ምምሕዳሩ ምምሕዳር ናይ ዝተታሕዘ ናይ ጽላእ መሬት ብእንግሊዝ ኦኩፓይድ ኢነሚ ተሪተሪ ኣድሚኒስትሬሽን ኦታ ነበረ። ስለዚ ናይ ገዛእ ርእሱ ስርዓት ምምሕዳር ቀልጢፉ ኣይተኸለን እንግሊዝ። ግን ከኣ ኣብ ክንድናቱ ኣመሓደርቲ ዝገብር ወይ ንኤርትራውያን ከሰልጥን ዝጅምር ነቶም ዝጸንሕዎ ናይ ግዝኣት ኢጣልያ ሰበስልጣን ኣብ ቦቦቶኦም ከም ዝቕጽሉ ገበረ። ኤርትራውያን ንሓላፍነት ኣይበቕዑን እዮም ዝብል
ዓሌታዊ ኣተሓሳስባ ነይሩ እዩ ነቶም ብስም ካራቢኔሪን ኢጣልያዊ ኣፍሪቃዊ ፖሊስን ዝፍለጡ ዝነበሩ ኣኽበርቲ ጸጥታ እኳ እንተበተኖም ካብኣቶም ምስተዋፀን ምስ እንግሊዛውያንን ሱዳናውያንን ሓቢሩ ዝሰርሕን ናይ ፖሊስ ስርዓት ግና ቆመ ብዙሓት ኤርትራውያን ኣይመልመለን ኣብ ኩሉ ጽፍሕታት ምምሕዳር ናይ ኣውራጃታትን ከተማታትን ባዕሉ ዝቈጻጸሮም ኢጣልያውያን ኣቐመጠ እቲ ንኤርትራውያን ኣብ ገዛእ መሬቶም ከም ካልኣይ ደረጃ ዜጋ ዝቖጽር ሕጊ ናይ ዓሌታዊ ኣፈላላይ ድማ ኣንጻር ትጽቢት ህዝቢ ኤርትራ ኣይስረዞን ኣንፈት እንግሊዝ ናበይ ገጹ የምርሕ ከም ዝነበረ ክውል ኣይነበረን ጣልያን ኣንጻር እንግሊዝ ኣብ ኤርትራ ናይ ምውጋዕ ዓቕሚ ኣይነበሮምን ኣብ ልዕልቲ ብስዕረቶም ከበርኡ ዝወቕዐ ህዝቢ ኤርትራ ግን ሓድሽ ቅርሕንቲ ኣሕዲሮም ነይሮም እዮም ሕጂ ጸግዒ እንግሊዝ ረኺቦም ኢጣልያውያን ንኤርትራውያን ከበሳብሱ ጀመሮም እንተ ዘየበሳበሱ እውን ገና ኣብ ናይ ቀደም ስልጣኖም ኮፍ ብምባሎም ብዝገድድ እምበር ብዝሓይሽ ኣገባብ ከም ዘይሕዝዎም ውሁድ ኮነ ናይዚ መርኣያ እውን ገለ ፍጻሜታት ኣብ ውሽጢ ሓፂር ግዜ ክርአ ጀመረ ጣልያን ንዘዕደይዎም ኤርትራውያን ካሃድኑ መሬት ሕርሻ ክግብቱ ቀደም ገይሮሞ ዘይፈልጡ ድማ ከብቲ ህዝቢ ክዘምቱ ተራእዩ ኣብ ገጠራት ብንእሽቶ በደል ናይ ሓደ ክልተ ተቐማጦ ዓዲ ሙሉእ ክቕጻዕ ጀመረ መብዛሕትኦም ኤርትራውያን ብረቶም ኣውሪዶም እኳ እንተነበሩ ብዙሓት ኢጣልያውያን ዝሓብእዎ ብረት ግን ገና ኣብ ኢዶም ነበረ ስለዚ ንህዝቢ ኤርትራ ከፈራርሑ ተራእዩ ህዝቢ ኤርትራ ጽቡቕ ኣይረኸበን ጽቡቕ እውን ኣይተፈድየን ነቶም ዝገዝእዎ ዝነበሩ ጸዓዱ ካልኦት ጸዓዱ ተደሪቦሞም ነገር ክኸርር እምበር ክመሓየሽ ኣይረአየን ናይ እንግሊዝ መብጽዓ ባዶ ቓልን ተስፋን ምንባር እውን በብመዓልቱ እናተነጸረ ኸደ እዚ ኹነታት እዚ ዘሕመሞም ገለ ኤርትራውያን እምበኣር ብምስጢር ክተኣኻኸቡን ክላሰቡን ጀመሮም እዚ ልዝብን ምትእኽኻብን እዚ ንጹር ፖለቲካዊ ባይታ ወይ ውዳበ ከም ዘይነበሮ ናይቲ ግዜቲ ተዓዘብቲ ይገልጹ እዮም ክነብሮ እውን ዝከኣል ኣይነበረን ምኽንያቱ ክሳብ እቲ እዋን እቲ ብኤርትራውያን ዝተጠርነፈን ብኣቶም ዝካየድን ፖለቲካዊ ቓልሲ ዕዮ ወይ ንጥፈት ስለ ዘይነበረ እዩ እዚ ዓይነቱ ተመክሮ እዚ ንኸይቅሰም ኤርትራውያን ብዛዕባ መጻኢ ዕድል ሃገሮም ንኸይዝትዩን ንኸይሓስቡን እውን ኢጣልያውያን ገዛእቲ ኮነ ኢሎም ተኸላኺሎሞምን ዓጽዮሞምን ነይሮም እዮም ካብ ምጅማር ግዛእቱ ስርዓት ጣልያን ንዝኾነ ዝተቃወመ ወይ ዝቃወም ዝመስል ልምዳዊ መራሒ ይኹን ተራ ዜጋ ብሞት ማእሰርትን ማሕዩርን ብምቕጻዕ ንጽል ይኹን ውድብ ተቃውሞ ከም ዘይብገስ እዩ ዝገብር ዝነበረ ስለዚ ድማ ነቲ ምስ ምምጻእ እንግሊዝ ተቐልቀለ ሕልኽላኽ ፖለቲካ ብግቡእ ተረዲኦም ድሌት ህዝቢ ኤርትራ መምዮምን ፖለቲካዊ መስመር ኣትሒዞምን ክመርሕዎ ዝኽእሉ ሰባት ገና ኣይተለለዩን ወይ እውን ኣይማዕበሉን ዝነበሮም ብኻልእ ኣዘራርባ ብዘይካቶም ኣብ ግዜ ጣልያን ከም ልምዳውያንን ሃይማኖታውያንን መራሕቲ ደያኑን ምስሌነታትን ትርጁማንን ጸሓፍትን መምህራንን ወተሃደርን ወዘተ ዝፈልጦም ዝነበረ ህዝቢ ደረጃ ሃገር ክቕበሎም ዝኽእል ካልኦት ቡሱላት ናይ ፖለቲካ ሰባት ኣይነበሩን ፖለቲካዊ ጥርናፈ ኣይንበር እምበር ገለ ካብዞም ዝተባህሉ ልምዳውያንን ሓደስትን መራሕቲ በቲ ህዝቢ ኤርትራን ዘጓንፎ ዝነበረ ሽግርን ጸበባን ካብ ምስ ቁርቋር ዓዲ ኣይወዓሉን ስለዚ ድማ መጀመርታ በብጉጅለ ጸኒሖም ግን ብጥምር ዝበለ ኣገባብ ክላዘቡ ጀመሩ ኣውራ መራኸቢኦም ብዛዕባ መሰላት ህዝቢ ምዝታይ ብምንባሩ ኣብ ዝፈለማ እዋን እዚ ኣብ መንጎኦም ዝተጋህደ ፖለቲካዊ ፍልልይ ዝነበረ ኣይመስልን በዚ ድማ ጸኒሖም ተጣበቕቲ ናጽነት ዝኾኑ ከም ራእሲ ተሰማ ደጊያት ሓሰን ዓሊ ሼኽ ኢብራሂም ሱልጣን ኣቶ ወልደኣብ ወልደ ማርያም ዓብደልቃድር ከቢረን ካልኦትን ጸኒሖም ደለይቲ ሕብረት ምስ ኢትዮጵያ ምስ ዝኾኑ ከም ፊተውራሪ ገብረ መስቀል ወልዱ ደጊያት ኣርአያ ዋሴ ፊተውራሪ ሓርጎት ዓባይን ብላታ ደምሳስ ወልደ ሚካኤልን ዝኣመሰሉ ሰባት እዮም ዝላዘቡ ዝነበሩ መብዛሕትኦም እዚኣቶም ጣልያን ይህቦ ንዝነበረ ዝርካቡ ትምህርቲ ዝቐሰሙ ናይ ምምሕዳር ዳንነት ትርጁማንነትን ምምህርናን ምጡም ተመክሮ ዝቐሰሙ ወይ ከዓ ኣብ ንግድ ዝተዋፈሩ እዮም ዝነበሩ በዚ ድማ ካብ መብዛሕትኡ ኤርትራዊ ብፍላይ ካብ ልምዳውያን መራሕቲ ሃይማኖትን መሳፍንትን ዝፈልዮም ደረጃ ንቕሓትን መንቋሕቋሕታን
ነይርዎም እዮም ቀደሙውን ኣብ ዝበዝሐ ክፋላት ኤርትራ ክንድቲ ኣብ ንጉሳዊት ኢትዮጵያ ዝሰረተ ስርዓት መስፍንነት ኣይነበረን ጣልያን ነቲ ዝነበረ ዝርካቡ መስፍናዊ ሰረትውን ብዝተኻእለ መጠን ኣዳኺሞሞ ወይ ኣብ ውሱን ቦታታትን ዓንኬላትን ሓጺሮሞ ነይሮም እዮም ስለዚ ሽሕ እኳ ስምን ክብርን መሳፍንቲ ዝሓዙ ራእስታት ሓማሴንን ሰራያን ከንቴባያት ሳሕል ደግለላት ቢንዓምርን ናይባት ሰምሃርን እንተነበሩ ደረስ ስልጣኖም ካብ ጂኦግራፊያዊ ዓንኬል ነፍሲ ወከፎም ዝወፅእ ኣይነበረን እዚ ጥራይ ዘይኮነ ብዘይካቲ ጣልያን ብምስሌንነትን ሹምነትን ዝህቦምን ዝኸልኦምን ዝነበረ ውሱንን መብዛሕትኡ ልምዳውን ሓላፍነት ኣብቲ መስሪትዎ ዝነበረ ዘመናዊ ምምሕዳርን ፖለቲካዊ ስርዓትን ክንድቲ ሚዛን ክወሃቦ ዝኽእል ስልጣን ከትሕዞም ኣይደልየን ኣየትሕዞምን ድማ እንግሊዝ ንኤርትራ ኣብ ዝሓዘትሉ ግዜ እምበኣር ብደረጃ መላእ ሃገር ዝፍለጡን ዝሰዓቡን ልምዳውያን ይኹኑ ዘመን ዘምጽኦም መራሕቲ ይነበሩን ስልጣን ምስ መበቆል ዓዲ ወይ ኣውራጃ ዝተኣሳሰር ስለ ዝነበረ ድማ መብዛሕትኦም እቶም ምስ ምምጻእ እንግሊዝ ይኽሰት ናብ ዝነበረ ፖለቲካዊ ዕድላት ክቀላቐሉ ዝጅምሩ ዝነበሩ ዜጋታት ንመበቆሎም ደጀን ብምግባር ጥራዮም ነቲ ዝድለ ተቐባልነት ክረኽቡ ዝኽእሉ ዝነበሮም ስለዚ ካብ ምጅማሩ ትሒዙ ናይ ኣርባዕታት ፖለቲካ ነቲ ድሓር እናዓበየ ዝኸደ ወገንነታዊ ባእታ ሓቒፉ እዩ ተበጊሱ እዚ ወገንነታዊ ባእታ ዝግን ካብቲ ልክዑ ዝያዳ ክረአ ይብሉን ሕብረተሰብ ኤርትራ በቐቢላታትን እንዳታትን ዝቖመን ብዙሕ ቋንቋታት እውን ዝዛረብን እኳ እንተኾነ ኣብ ውሽጡ ስግር እዚ ቀቢላዊ እንዳውን ናይ ቋንቋን ፍልልያት እዚ ዝኸይድ ውሽጣዊ ናይ መበቆልን ናይ ደምን ምትእስሳር ዘለዎም ብዙሓት ባእታታት ከም ዝርከቦ ምግንዛብ የድሊ ጣልያን ነዚ ጽቡቕ ገይሮም ኣጽኒዖሞን ተገንዚቦሞን ነይሮም እዮም ከም ኮንቲ ሮሲኒ ማርቲኒ ፓሌራ ፔሪኒ ኦስቲኒን ካልኦቱን ዝኣመሰሉ ተመራመርቲ እውን ዓሚቕን ሰፊሕን ዝትሕዝትኡ ጽሑፋት ገዲፎም ኣለዎም እዚ ምትእስሳር እዚ ንብሙሉእ ህዝቢ ኤርትራ ዝሓቁፍን ብደምን መበቆልን ዘዛመድን እኳ እንተዘይኮነ ዝርጋሒኡ ሰፊሕ ብምዃኑ ካብ ሓባራዊ ዝኽሪ ማለት ኮሌክቲቭ ሚሞሪ ህዝቢ ኤርትራውን ስለ ዘይሃሰሰ ኣብ ዕቃበ መንነት ህዝብን ኣብ ማዕባብላ ኤርትራዊ ሃገራውነትን ቀሊል ግምት ዝወሃቦ ይኮነን كبراتن كبرانن تخطاتلتنا دحرزخه انتاي سعبه ህዝብና بإنجليزاوان تخديعن تتعلمون إثيوبيا تبهال هاجر قدميو نኤርትራ تفلط ኣይነበረትን بخمي دا تقلاقلت نኤርትራኸ بخمي ጎበጠታ ኤርትራው ረኻብ መከራኸ ንናጽነቱ ብልመናድዩ ከም ጻስ ወይሲ እንታይ ክገብር ነይርዎ ነዝን ካልእን ዘብርህ ትዕስቶ ብተኸታታሊ ከነቕርበልኩም ኢና ምክትታልኩም ከገድሰናዩ ንሎም ግን ኣብዚ ከኣኽለናዩ እዚ ዛንታና ዛንታ ኤርትራውያን ስለ ዝኾነ ድሕሪ ቁርብ መዓልታት ኣብ ነቕርቦ ሳልሳይ ክፋል ትሕዝቶና ተኸታተሉና ነዛ ኤርትራዊትን ሃገራዊትን ታሪኽ እትብርብር ዘላ ካብ ከተማ ኣስመራ እነዳልዋ ቻነልና ድማ ንምዕባያ ብወገንኩም ሳብስክራይብ ከምኡውን ሼርን ላይክን ክትገብርዋ ደጊምና ነዘኻኽረኩም ኣይትዘንግዑ ንስራሕና ኣዝዩ ስለ ዝሕግዘና ሰላም ወሰናይ عوتنا عفاش